ئەلۋەتتە، ئۇيغۇرلارنىڭ تارىخى ناھايىتى ئۇزۇن بىر مۇساپىلەرنى بېسىپ ئۆتكەن مۇرەككەپ بىر تارىخ. بولۇپمۇ ئۇيغۇرلار ئۆزىنىڭ بۇ كۆپ ئەسىرلىك سىياسىي، مەدەنىيەت، ئىجتىمائىي، ئىقتىسادىي تەرەققىيات تارىخىدا نۇرغۇنلىغان ئىزلارنى قالدۇردى. ئەلۋەتتە، ئۇيغۇرلارنىڭ مەدەنىيىتى، مەدەنىيەت، ئۇيغۇرلارنىڭ ئىنسانىيەت مەدەنىيىتىگە قوشقان تۆھپىسى 19-ئەسىردىكى ياۋروپا ئالىملىرى، رۇسىيە ئالىملىرى ۋە باشقا دۆلەت ئالىملىرى تەرىپىدىن ئوخشاشلا ئېتىراپ قىلىنغان، 20-ئەسىرنىڭ بېشىدىكى ۋە ئاخىرقى ۋاقىتلىرىدىكى، يەنى بۈگۈنگىچە بولغان خەلقئارالىق بۇ ئۇيغۇرشۇناسلىق تەتقىقاتىدا ئۇيغۇرلارنىڭ قەدىمكى ۋە ئوتتۇرا ئەسىرلەردە تۈركىي خەلقلەرنىڭ مەدەنىيىتىگە، بولۇپمۇ مەركىزىي ياۋروئاسىيانىڭ مەدەنىيىتىگە زور تۆھپىلەرنى قوشقانلىقى بىردەك ئېتىراپ قىلىنغان مەسىلە. ئەلۋەتتە، ئۇيغۇرلار يالغۇز مەدەنىيەت تارىخىنىلا، شانلىق مەدەنىيەت تارىخىنىلا باشتىن كەچۈرۈپ قالماستىن، بەلكى ناھايىتى مۇرەككەپ، ناھايىتى ئۇزۇن بىر سىياسىي تەرەققىيات تارىخىنى باشتىن كەچۈردى. بىز بۇ يەردە، ئەلۋەتتە، قەدىمكى ۋاقىتلاردا ئۇيغۇرلار تەرىپىدىن قۇرۇلغان ياكى ئۇيغۇرلارنىڭ قېرىنداش تۇغقانلىرى، بىر ئېتنىك گۇرۇپپىغا تەۋە بولغان تۈركىي قېرىنداش مىللەتلەر تەرىپىدىن ئۇيغۇرلار بىلەن بىرلىكتە قۇرۇلغان تارىختىكى ئۇيغۇر تۈركىي دۆلەتلىرىنى ساناپ ئۆتۈشىمىزنىڭ ھاجىتى يوق. بىز، يەنى، بۈگۈنكى مۇخبىرنىڭ سوئالى بويىچە، يەنى 19-ئەسىردىن كېيىنكى ئۇيغۇرلارنىڭ سىياسىي تارىخى قانداق بولدى؟ 20-ئەسىردىكى ئۇيغۇرلارنىڭ سىياسىي تارىخى قانداق جەريانلارنى باشتىن كەچۈردى دېگەن تېما ئۈستىدە توختىلىمىز. مېنىڭ قارىشىمچە، ئۇيغۇرلار ۋەتىنى 19-ئەسىرنىڭ ئاخىرلىرىدا ياقۇپ بەگنىڭ ھاكىمىيىتى مەنچىڭ ئىمپېرىيىسى تەرىپىدىن تولۇق يوقىتىلغاندىن كېيىن، ئاغدۇرۇلغاندىن كېيىن، مەنچىڭ ھۆكۈمىتى 1884-يىلى شىنجاڭ ئۆلكىسىنى تەسىس قىلدى. مەنچىڭ ھۆكۈمىتى شىنجاڭ ئۆلكىسىنى تەسىس قىلغاندىن كېيىن، تاكى 1931-يىلغىچە بولغان ئارىلىقتا بۇ ئۆلكىدە كەڭ كۆلەملىك قارشىلىق، كەڭ كۆلەملىك قوراللىق قوزغىلاڭ ھەرىكەتلىرى ئاساسىي جەھەتتىن يۈز بەرمىدى. ئەلۋەتتە، قىسمەن قارشىلىق ھەرىكەتلەر بولسىمۇ، لېكىن بۇ ئومۇميۈزلۈك تۈس ئالمىغان. 1911-يىلى سۇن جۇڭسەن باشچىلىقىدىكى بۇ خەنزۇ مىللەتچىلىرى مەنچىڭ ئىمپېرىيىسىنى يوقىتىپ، يەنى شىنخەي ئىنقىلابى دەپ ئاتالغان ئىنقىلابنى قوزغاش ئارقىلىق مەنچىڭ ئىمپېرىيىسىنى ئاغدۇرۇپ، خەنزۇلارنىڭ ئۆزىنىڭ مىللىي دۆلەتچىلىكىنى، يەنى مىللىي جۇمھۇرىيەتچىلىكىنى بەرپا قىلدى. يەنى جۇڭخۇا مىنگو ھۆكۈمىتىنى قۇردى. جۇڭخۇا مىنگو ھۆكۈمىتىنى قۇردى. بۇ ھۆكۈمەت ئەينى ۋاقىتتا ئاسىيا قىتئەسىدىكى بىرىنچى جۇمھۇرىيەت ئىدى. ئەينى ۋاقىتتا، ئەلۋەتتە، مەنچىڭ ئىمپېرىيىسىنىڭ خەرىتىسىگە كىرگەن موڭغۇلىيە، يەنى تاشقى موڭغۇلىيە، ئۇ ئايرىلىپ چىقىپ كەتتى. ئەينى ۋاقىتتا يەنە مەنچىڭ ئىمپېرىيىسىنىڭ خەرىتىسىدە بولغان شەرقىي تۈركىستان، يەنى جۇڭگو ھۆكۈمىتى تەرىپىدىن بۈگۈنكى كۈندە شىنجاڭ دەپ ئاتىلىۋاتقان بۇ جاي، گەرچە تۆمۈر خەلىپە رەھبەرلىكىدە ئۇنىڭ شەرقىي قىسمىدا قۇمۇلدا قوزغىلاڭلار يۈز بەرگەن بولسىمۇ، لېكىن مەنچىڭ ئىمپېرىيىسىنىڭ خەرىتىسىدىن چىقىپ كېتىش، يەنى جۇڭخۇا مىنگو ھۆكۈمىتىنىڭ قۇرۇلۇشى بىلەن ئۆزىنىڭ بىر مۇستەقىل ھاكىمىيىتىنى قۇرۇش مۇمكىنچىلىكى بولمىدى. يەنى بولمىدى. يەنى بۇ ئۆلكە، بۇ جاي مىلىتارىستلارنىڭ، يەنى خەنزۇ مىلىتارىستلارنىڭكى ھۆكۈمرانلىقى ئاستىغا چۈشۈپ قالدى. تاكى 1931-يىلغىچە بولغان ئارىلىقتا بۇ جايدا ياڭ زېڭشىن، جىن شۇرېن قاتارلىق ئىككى مىلىتارىست ھۆكۈمرانلىقىنى يۈرگۈزدى. ئەلۋەتتە، ياڭ زېڭشىن بىلەن بۇ جىن شۇرېننىڭ ھۆكۈمرانلىقى بىر-بىرى بىلەن ئوخشاشلىققا ھەم بىر-بىرى بىلەن پەرقلىق تەرەپلەرگە ئىگە. مەسىلەن، ياڭ زېڭشىن تاشقى جەھەتتە سوۋېتلار ئىتتىپاقى بىلەن، يەنى يېڭىدىن مەيدانغا كەلگەن كوممۇنىستىك سوۋېت رۇسىيىسى بىلەن ھەمكارلىق ئورنىتىپ، ئۇنىڭ بولشېۋىكلارغا قارشى جەڭ قىلىپ، بۇ ئىلى، تارباغاتاي، ئالتاي قاتارلىق جايلارغا قېچىپ كەلگەن ئاق گۋاردىيەچى رۇس ئارمىيىسىنى يوقىتىشىغا ماسلاشتى. شۇ ئارقىلىق بولشېۋىكلار رۇسىيىسىنىڭ بۇ ئۆلكىگە تەسىر كۆرسىتىپ، بۇ ئۆلكىنى جۇڭگودىن ئايرىۋېتىش ياكى بولمىسا بۇ ئۆلكىدىكى خەلقلەرگە ياردەم بېرىپ، ئۇنىڭ جۇڭگودىن ئايرىلىپ، ئۆزىنىڭ بىر مۇستەقىل دۆلىتىنى قۇرۇش ھەرىكەتلىرىنى قوللىماسلىقتەك بىر شارائىت ھازىرلىدى. يەنە بىر ياقتىن ئالغان چاغدا ياڭ زېڭشىڭ ئىچكى جەھەتتە ئۇيغۇرلارنىڭ ئىچىدىكى دىنىي ئۆلىما، يۇرت ئاقساقاللىرى ۋە باشقىلارنى يېقىندىن قوللاپ، ئۇلار بىلەن يېقىندىن ھەمكارلىق ئورنىتىپ، ئۇلارنىڭ دىنىي جەھەتتىن خەلقنى، دىنىي جەھەتتىن خەلققە باشلامچىلىق قىلىشىغا، بەزى تار دائىرىدە، يەنى كىچىك رايونلار بويىچە شۇ جايدىكى خەلقلەرگە رەھبەرلىك قىلىشىغا يول قويۇش ئارقىلىق، يەنى مۇنداقچە قىلغان چاغدا، شۇ ۋاقىتتىكى ياڭ زېڭشىڭنىڭ تاكتىكىسى بويىچە ياتلارنىڭ قولى بىلەن ياتلارنى باشقۇرۇش ئۇسۇلى بويىچە نادان قالدۇرۇش سىياسىتى، خەلقنى مەرىپەتسىز قالدۇرۇش سىياسىتى، يەنى جاھالەت ئىلكىدە تۇتۇپ تۇرۇش سىياسىتى ئارقىلىق ئۇيغۇرلارنى تاشقى دۇنيادىن كېلىدىغان تەسىرلەر، يەنى ئەينى ۋاقىتتا تۈركىيەنى ئۆز ئىچىگە ئالغان بۇ ئىسلام دۇنياسى، ئوتتۇرا شەرقتە كۆتۈرۈلۈۋاتقان ئىسلامىي ئويغىنىش، مەدەنىيەت ئويغىنىش، مىللىي ئويغىنىش ھەرىكەتلىرىنىڭ تەسىرىنى قوبۇل قىلماسلىق. يەنە بىر ياقتىن ئالغاندا، ئۇيغۇرلارنىڭ قوشنىسى بولغان بۇ ئوتتۇرا ئاسىيادىكى قېرىنداش تۈركىي خەلقلەر ئارىسىدا يۈز بېرىۋاتقان ئىدېئولوگىيەلىك ئۆزگىرىشلەر، يەنى چاررۇسىيىنىڭ ئاغدۇرۇلۇپ، بۇ جايدا بولشېۋىكلار ھاكىمىيىتىنىڭ شەكىللىنىشى بىلەن پەيدا بولۇۋاتقان ئۆزگىرىشلەرنىڭ، يەنى ئىنقىلاب ھەرىكەتلىرىنىڭ بۇ ئۆلكىگە تەسىر قىلىشىنىڭ ئالدىنى توسۇپ قالدى. بۇ ياڭ زېڭشىڭنىڭ سىياسىي تاكتىكىسى. گەرچە ياڭ زېڭشىڭ 17 يىل ئۇيغۇر خەلقىنى ناھايىتى ئۆزىنىڭ ئاز ساندىكى ئەسكەرلىرى بىلەن نادان قالدۇرۇش، جاھالەتتە قالدۇرۇش، ئاشۇنداق ئالداش، يەنە بىر ياقتىن ئالغاندا قاتتىق قوللۇق قىلىشتىن ئىبارەت ھەر خىل تاكتىكىلىرىنى ئىشلىتىپ ئىدارە قىلغان بولسىمۇ، بەرىبىر 1928-يىلى 7-ئايدا باشقا ئۇنىڭغا ئوخشىمايدىغان پىكىردىكى پەن ياۋنەن باشچىلىقىدىكى خەنزۇ ھۆكۈمرانلىرى گۇرۇھى تەرىپىدىن ئۆلتۈرۈلۈپ، ئۆلكىنىڭ ھاكىمىيىتى يەنە بىر مىلىتارىست جېڭ شورېننىڭ قولىغا ئۆتتى. جېڭ شورېننىڭ سىياسىتى، ئەلۋەتتە، ياڭ زېڭشىڭدىن پەرقلىق ئىدى. جېڭ شورېن ياڭ زېڭشىڭغا قارىغاندا ئۇنداق ئالداش، نادان قالدۇرۇش، پەپىلەش، يەنە بىر ياقتىن ئالغاندا قاتتىق قوللۇق قىلىشتەك ئۇنداق سىياسەتنىڭ ئورنىغا بىۋاسىتە قاتتىق قول سىياسەت، يەنى بۇلاڭچىلىق سىياسىتى يۈرگۈزدى. يەنى ئۇيغۇر خەلقىگە نىسبەتەن ئاشكارا مىللىي كەمسىتىش، بېسىم سىياسىتى يۈرگۈزدى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا قۇمۇل قاتارلىق جايلاردىكى ئۇيغۇرلارنىڭ يەرلىرىنى تارتىۋېلىپ، ئۇنى ئىچكىرىدىن، گەنسۇدىن ئېلىپ چىققان خەنزۇلارغا بۆلۈپ بەردى. ئۇنىڭ قول ئاستىدىكى خەنزۇ ئوفىتسېرلار، خەنزۇ ئەمەلدارلار يەرلىك ئۆزى تۇرۇۋاتقان جايلاردىكى ئۇيغۇرلارغا نىسبەتەن ناھايىتى قاتتىق قول، ناھايىتى كەمسىتىش تەدبىرلىرىنى قوللاندى. قۇمۇلدىكى بۇ ئىنقىلابنىڭ قوزغىلىشىغىمۇ، يەنى خوجانىياز رەھبەرلىكىدىكى ئىنقىلابنىڭ قوزغىلىشىغا سەۋەب بولغان ئامىللارمۇ يەنە بىر ياقتىن ئالغان چاغدا ئەنە شۇنداق بېسىمدىن كېلىپ چىققان. ئومۇمەن، 1931-يىلى بۇ خوجانىياز قاتارلىقلار رەھبەرلىكىدىكى قۇمۇل تاغلىرىدا باشلانغان قوزغىلاڭغىچە بولغان بۇ 1877-يىلى ياقۇپ بەگ ھاكىمىيىتىنىڭ ئاغدۇرۇلۇشىدىن ھېسابلىغاندا، 50 نەچچە يىللىق بۇ ئۇزۇن مۇساپە جەريانىدا ئۇيغۇر خەلقى تۈرلۈك ئىچكى بېسىملارغا، مىلىتارىستلارنىڭ بېسىملىرىغا، ئۇنىڭ ئالدىدا مەنچىڭ ئىمپېرىيىسىنىڭ بېسىملىرىغا، قاتتىق قوللۇقلىرىغا، ھەر تۈرلۈك ھىيلە-نەيرەڭ سىياسەتلىرىنىڭ بېسىملىرىغا ئۇچراپ، جاھالەت ئىلكىدە قالغان بولسىمۇ، لېكىن بەرىبىر 19-ئەسىرنىڭ ئاخىرسىدا، 20-ئەسىرنىڭ باشلىرىدا بۇ مۇسۇلمان دۇنياسىدا، قوشنا ئوتتۇرا ئاسىيادا كۆتۈرۈلگەن مەدەنىيەت، بۇ مىللىي ئويغىنىش ھەرىكەتلىرى ئۇيغۇرلارغا تەسىر كۆرسەتتى. ئۇيغۇرلارنىڭ ئارىسىدىن چىققان نۇرغۇنلىغان ئاڭلىق ئادەملەر، زىيالىيلار، مەسىلەن، مەسئۇد سەبرى، مەمتىلى تەۋپىق، تۇرسۇن ئەپەندى، ئابدۇقادىر داموللام، قۇتلۇق ھاجى شەۋقى قاتارلىق نۇرغۇنلىغان ئۇيغۇر ئىلغار پىكىرلىك دىنىي، پەننىي ئالىملىرى، زىيالىيلىرى، شۇنىڭدەك مۇساباي ۋە مەخسۇت مۇسابا، ئاكا-ئۇكا مۇسابايلار ۋە مەخسۇت مۇھىتىگە ئوخشاش ئىلغار تىجارەتچىلەر ئۆز ئېلىغا ئۇيغۇر ئېلىنىڭ سىرتىدا يۈز بېرىۋاتقان بۇ مەدەنىيەت، مائارىپ ئويغىنىش ھەرىكەتلىرىنى ئېلىپ كېلىپ، بۇ جايدا مەكتەپلەر، مائارىپنى گۈللەندۈرۈش، ئاقارتىش ئارقىلىق ئۇيغۇر خەلقىنىڭ ئېڭىنى ئۆستۈرۈش ئۈچۈن ھەرىكەت قىلدى. نەتىجىدە ئەنە شۇنداق 20 يىللىق ھەرىكەتلەر، 20 يىللىق مىللىي ئويغىنىش، مائارىپ جەھەتتىكى ئويغىنىش، ئاقارتىش ھەرىكەتلىرى نەتىجىسىدە ۋە ئىچكى جەھەتتە بۇ مىلىتارىستلارنىڭ قاتتىق بېسىمى ۋە تۈرلۈك ئامىللارنىڭ سەۋەبىدىن ئاخىرى 1931-يىلى قۇمۇلدا كۆتۈرۈلگەن قوزغىلاڭ پۈتۈن ئۇيغۇر ئېلى مىقياسىغا يېيىلىپ، 32-يىلدا تۇرپاندا، خوتەندە، قەشقەردە ۋە باشقا جايلاردىمۇ كەڭ كۆلەملىك قوزغىلاڭ يۈز بېرىپ، خوجانىياز ھاجىم ئەينى ۋاقىتتا پۈتۈن ئۇيغۇر ئېلىدىكى قوزغىلاڭچىلارنىڭ بىر غايىۋى رەھبىرى سۈپىتىدە تونۇلدى. ئەنە شۇنداق قوزغىلاڭلار نەتىجىسىدە 1933-يىل 12-نويابىر كۈنىدە سابىت داموللام باشلامچىلىقىدا بۇ ئوتتۇرا شەرقتە بىلىم تەربىيەسى كۆرگەن، تۈركىيە، مىسىر قاتارلىق جايلاردا ئوقۇغان، ياۋروپانى، رۇسىيەنى كۆرگەن، ئۇ جايدىكى سىياسىي، ئىجتىمائىي، ئىقتىسادىي، مەدەنىيەت ئۆزگىرىشلىرىدىن خەۋەر تاپقان، ياخشى بىلگەن زىيالىيلار، دىنىي ئۆلىمالار، ئىلغار پىكىرلىك بۇ تىجارەتچىلەر ۋە باشقا بىلىم ئادەملىرى بىرلىكتە قەشقەردە شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى قۇردى. بۇ يەنە بىر ياقتىن ئالغاندا ئۇيغۇرلاردا 20-ئەسىرنىڭ باشلىرىدا پەيدا بولغان جۇمھۇرىيەتچىلىك پىكىرلىرىنىڭ نەتىجىسى ئىدى. يەنى تۈركىيەدە مۇستافا كامال باشلامچىلىقىدا قۇرۇلغان تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭكى مەيدانغا كېلىشى، ئۇنىڭ ئالدىدا بۇ چار رۇسىيە ھاكىمىيىتىنىڭ ئاغدۇرۇلۇشى بىلەن قوشنا ئورتا ئاسىيادا شەكىللەنگەن، قۇرۇلغان بۇخارا خەلق جۇمھۇرىيىتى، خارەزم خەلق جۇمھۇرىيىتى قاتارلىق جۇمھۇرىيەتلەرنىڭ مەيدانغا كېلىشى، بۇلارنىڭ ھەممىسى ئوخشاشلا بۇ تارىم تۇرپان ۋادىسىدىكى خەلقلەرگە، يەنى شەرقىي تۈركىستاندىكى خەلقلەرگە، زىيالىيلارغا تەسىر كۆرسەتمەي قالمىدى. دېمەك، 1933-يىلى قەشقەردە قۇرۇلغان بۇ جۇمھۇرىيەت ئەنە شۇ ئورتا ئاسىيادا، ئوتتۇرا شەرقتە، ئومۇمەن مۇشۇ تۈركىي مىللەتلەر دۇنياسىدىكى زور سىياسىي، مەدەنىيەت، ئىجتىمائىي، ئىقتىسادىي ئۆزگىرىشلەرنىڭ ھەم شۇ جۇمھۇرىيەتچىلىك پىكىرلىرىنىڭ يەنە بىر نەتىجىسى ئىدى. ئەلۋەتتە، 1933-يىلى 12-نويابىردا قەشقەردە قۇرۇلغان بۇ جۇمھۇرىيەت ئەينى ۋاقىتتا قەشقەردىكى ئۇيغۇر قوزغىلاڭچىلىرى ئورتا ئاسىيادىن سوۋېت ھاكىمىيىتىگە قارشى ئۇرۇش قىلىپ، ئاخىرى بۇ قەشقەر تەرەپكە قېچىپ ئۆتكەن بىر قىسىم سېتىۋالدىجان، يۈسۈپبەگ قۇربېشى باشلامچىلىقىدىكى ئۆزبەك قوراللىق گۇرۇپپىلىرى، يەنى سوۋېت ھۆكۈمىتى تەرىپىدىن باسمىچىلار دەپ ئاتالغان بۇ كىشىلەر. شۇنىڭدەك، ئوسمان ئەلى باشلامچىلىقىدىكى بۇ ئاتۇشنىڭ تاغلىق رايونلىرىدا قولىغا قورال ئالغان قىرغىز قوراللىق گۇرۇپپىلىرى ھەم خوتەندە مۇھەممەت ئىمىن بۇغرا رەھبەرلىكىدە قۇرۇلغان، مۇھەممەت ئىمىن بۇغرا رەھبەرلىكىدە قوزغالغان خوتەن قوزغىلاڭچىلىرىنىڭكى مۇھەممەت ئىمىن بۇغرا تەرىپىدىن ئەۋەتىلگەن بىر گۇرۇپپىسى بولۇپ، بۇ بىر قانچە گۇرۇپپا بىرلىشىش نەتىجىسىدە بۇ ھاكىمىيەت قۇرۇلغان. 1933-يىل 12-نويابىردا سابىت داموللام شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەت ھۆكۈمىتىنى جاكارلىغاندا، بىردەك ھالدا خوجانىياز ھاجىمنى، خوجانىياز ھاجىم تېخى ئاقسۇدا بولغان، خوجانىياز ھاجىمنى بۇ جۇمھۇرىيەتنىڭ مەڭگۈلۈك پرېزىدېنتى، يەنى مەڭگۈلۈك رەئىس جۇمھۇر قىلىپ بېكىتتى. سابىت داموللام بولسا ئۆزى باش مىنىستىر بولدى. بىرىنچى قېتىملىق بۇ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ئادەتتە ئۆزىنى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى دەپمۇ ئاتىغان. ئۇ ئۆزىنىڭ پاسپورتىنى چىقارغان، پۇللىرىنى چىقارغان، شۇنىڭدەك ئۆزىنىڭ يەنە دەسلەپكى ئاساسىي قانۇنىنى بېكىتكەن ۋە دۆلەت خىتابنامىسىنى ئېلان قىلغان. بىرىنچى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ بۇ دۆلەت خىتابنامىسىدا بۇ ھۆكۈمەتنىڭ پۈتۈن دۇنيادىكى ھۆكۈمەتلەر بىلەن، دۆلەتلەر بىلەن دوستانە دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدىغانلىقى، ھەتتا نەنجىڭدىكى جۇڭخۇا مىنگو ھۆكۈمىتى بىلەنمۇ يەنە دوستانە مۇناسىۋەتنى ساقلايدىغانلىقى بىلدۈرۈلگەن. بىرىنچى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى گەرچە 3 ئايدىن ئارتۇق ۋاقىت، يەنى 6 ئاي، ئومۇمەن 6 ئايغىچە بولغان ئارىلىقتا مەۋجۇت بولۇپ تۇرغان بولسىمۇ، لېكىن ئۇ بۇ ئۇيغۇرلارنىڭ 20-ئەسىر تارىخىدىكى، بولۇپمۇ يەنە 19-ئەسىرنىڭ ئاخىرى، 20-ئەسىرنىڭ بىرىنچى يېرىمىدىكى بۇ سىياسىي تارىخىدا مەيدانغا كەلگەن بىر قەدەر سىستېمىلىق بولغان بىر ھاكىمىيەت ئىدى. يەنى بۇ دۆلەت ئۆزىنىڭ دۆلەت بايرىقى، دۆلەت ئاساسىي قانۇنى، دۆلەت ئاپپاراتلىرى، شۇنىڭدەك ھەتتا دۆلەت ناخشىسى، دۆلەت گېربى قاتارلىقلارغا ئىگە بولغان ئىدى. ئاساسىي قانۇن ھەتتا. جۇمھۇرىيەتنىڭ دەسلەپتە 16 مىنىستىرلىكى شەكىللەنگەن. ئەلۋەتتە، بۇ جۇمھۇرىيەت يەنە بىرلا ئۇيغۇرلارغا تەۋە بولۇپ قالماستىن، بۇ جۇمھۇرىيەتنى قۇرۇشقا قاتناشقان بارلىق تۈركىي ۋە باشقا مىللەتلەرنىڭ قوراللىق گۇرۇپپىلىرى ھەم ئۇلارمۇ نەزەرگە ئېلىنىپ، بۇ جۇمھۇرىيەتنىڭ ھۆكۈمەت تەركىبىگە ئۇيغۇر، ئۆزبەك، قىرغىز، ھەتتا قازاق ۋە باشقىلارمۇ كىرگۈزۈلگەن. ھۆكۈمەتتە ئۇيغۇرلار، ئۆزبەكلەر، قىرغىزلار مۇھىم رەھبىرىي ئورۇنلارنى تۇتقان. ئەلۋەتتە، سابىت داموللام باشچىلىقىدىكى بۇ ھۆكۈمەتنىڭ مەقسىتى پۈتۈن شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىپ، پۈتۈن شەرقىي تۈركىستاننى بىرلىككە كەلتۈرۈپ، بىر بىرلىككە كەلگەن بىر ھاكىمىيەت بەرپا قىلىش ئىدى. شۇ ۋاقتىدىكى بۇ ئىنقىلابقا قاتناشقان، يەنى شۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭكى بىرىنچى كۈنىدىن تارتىپ تاكى ئاخىرغىچە بولغان بىر قانچە يىللىق سىياسىي تارىخىي ۋەقەلەرنىڭ شاھىدى بولغان ئابدۇقادىر ھاجىمنىڭ ئەسلىمىلىرىدىن قارىغاندا، ئەينى ۋاقىتتا شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى ئاقسۇ، خوتەن، قەشقەر قاتارلىق ۋىلايەتلەر ئېتىراپ قىلغان. بۇ جايلار شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ ئاي يۇلتۇزلۇق كۆك بايرىقىنى چىقارغان ئىكەن، يەنى كۆك بايرىقىنى ئاسقان ئىكەن. ئەمما ئەينى ۋاقىتتا بۇ بىرىنچى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ناھايىتى قىسقا ۋاقىت مەۋجۇت بولۇپ تۇردى. بۇنىڭ ئۇنداق بولۇشىدىكى ئاساسىي سەۋەب، بۇ جۇمھۇرىيەت، بۇ ھۆكۈمەت تېخى يېڭى قۇرۇلغان بولغاچقا، ئۇنىڭكى ئىجتىمائىي ئاساسى، ئىقتىسادىي ئاساسى، ھەربىي كۈچ ئاساسى ناھايىتى ئاجىز ئىدى. ئۇنىڭ ئۈستىگە يەنە بۇ ھۆكۈمەت ئۇيغۇر ئېلى بىلەن قوشنا بولغان سوۋېت رۇسىيەسىنىڭ ياخشى كۆرۈشىگە ئېرىشەلمىدى. ئەلۋەتتە، 1920-يىللاردا ئىچكى ئۇرۇشتا غەلىبە قىلغان سوۋېت بولشېۋىكلىرى پۈتۈن ئورتا ئاسىيانى، پۈتۈن چار رۇسىيە، سابىق چار رۇسىيە زېمىنلىرىنى بىرلىككە كەلتۈرۈپ، سوۋېت ئىتتىپاقىنى تەسىس قىلغان ئىدى. سوۋېت رۇسىيىسى ھۆكۈمىتى، يەنى ستالىن رەھبەرلىكىدىكى سوۋېت رۇسىيىسى ھۆكۈمىتى ئوتتۇرا ئاسىيادا ئۇزۇن مەزگىل بۇ باسمىچىلىق ھەرىكەتلىرىگە قارشى تۇردى. يەنى باسمىچىلىق، ئۇلارنىڭ نەزىرىدىكى باسمىچىلىق، يەرلىك خەلقلەرنىڭ نەزىرىدىكى بۇ مۇستەقىللىق ھەرىكىتىدە ئەينى ۋاقتىدىكى ئۇلارغا قارشى كۈرەش قىلدى. شۇنداق بولغانلىقى ئۈچۈن تاكى 30-يىللارغىچە بولغان كۈرەشلەر جەريانىدا سوۋېت رۇسىيىسى ئاران تەستە بۇ ئورتا ئاسىيانىڭ ۋەزىيىتىنى مۇقىملاشتۇردى. بۇنداق شارائىتتا ئۇنىڭ قوشنىسى بولغان شەرقىي تۈركىستاندا، يەنى ئۇيغۇر ئېلىدا، تارىم ۋادىسىدا بۇ يېڭى بىر مۇستەقىل ھاكىمىيەتنىڭ بەرپا بولۇشى، بولۇپمۇ ئۇنىڭ تەركىبىگە سوۋېت ئىتتىپاقىنى ناھايىتى ئۆچ كۆرگەن، سوۋېت ئىتتىپاقى بىلەن كۈرەش قىلغان، ئۇلار بىلەن قارشىلاشقان بىر قىسىم ئادەملەرنىڭ بۇ ھۆكۈمەتتە تۇرۇشى، شۇنىڭدەك ئۇنىڭ ھەربىي قوشۇن تەركىبىگە ئەنە شۇنداق قوراللىق گۇرۇپپىلارنىڭ كىرىشى ئوخشاشلا بۇ ستالىن رەھبەرلىكىدىكى سوۋېت ھۆكۈمىتى تەرىپىدىن ياخشى كۆرۈشكە ئېرىشەلمىدى. ئەينى ۋاقىتتا سوۋېت ھۆكۈمىتى بۇ شەرقىي تۈركىستاندا يۈز بەرگەن قوراللىق ھەرىكەتلەرگە، قوزغىلاڭلارغا ناھايىتى دىققەت قىلغان ئىدى، ناھايىتى ئەھمىيەت بەرگەن ئىدى. ناھايىتى ئەھمىيەت بەرگەن ئىدى. شۇ ۋاقتىدا ستالىن رەھبەرلىكىدىكى موسكۋا ھۆكۈمىتى زادى يەرلىك خەلقلەرنى قوللاش كېرەكمۇ، يەنى ئېزىلگەن خەلقلەرنىڭ ئازادلىق ئىشلىرىغا ياردەم بېرىش دېگەن لېنىننىڭ شوئارى بويىچە بۇ يەرلىك ئېزىلگەن خەلقلەرگە ياردەم بېرىش كېرەكمۇ ياكى خەنزۇ مىلىتارىستلىرىغا ياردەم بېرىش كېرەكمۇ دېگەن تاللاشقا دۇچ كەلدى. ئاخىرى ستالىن رەھبەرلىكىدىكى سوۋېت رۇسىيىسى ئىككىنچى تاللاشنى تاللاپ، شېڭ شىسەينى يۆلەش ئارقىلىق، يەنى خەنزۇ مىلىتارىستلىرىغا ياردەم بېرىش ئارقىلىق بۇ ئۆلكىدىكى مۇستەقىللىق ھەرىكەتلىرىنى، مەيلى ئۇيغۇرلارنىڭ، مەيلى ماجۇڭيىڭ باشلامچىلىقىدىكى تۇڭگانلارنىڭ ۋە باشقا، يەنى شېڭ شىسەيگە قارشى بولغان خەنزۇ مىلىتارىست كۈچلىرى بولسۇن، ھەممىسىنىڭ قارشىلىق ھەرىكەتلىرىنى يوقىتىپ، بۇ ئۆلكىدە پەقەت بىرلام موسكۋانىڭ تەسىرى، موسكۋانىڭ قول ئاستىدىكى، كونتروللۇقى ئاستىدىكى بىر شىنجاڭ ئۆلكىسىنى، يەنى شېڭ شىسەينىڭ باشلامچىلىقىدىكى شىنجاڭ ئۆلكىسىنى بەرپا قىلىشنى قارار قىلىپ، ئالتايسكىي نامىدىكى ھەربىي قوشۇنلارنى كىرگۈزۈپ، ئۈرۈمچى قورشاۋلىرىنى ئاخىرلاشتۇرۇپ، ماجۇڭيىڭ قوشۇنلىرىنى يوقىتىپ، تۇڭگانلارنى، ماجۇڭيىڭ قوشۇنلىرىنىڭ قەشقەرىيە تەرەپكە سۈرگۈن ھەيدىلىپ، خوجانىياز قوشۇنلىرىنى يوق قىلىپ، ئاخىرىدا شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭكى ئاخىرلىشىشتىن ئىبارەت بىر جەرياننى، تاكتىكىنى ئەمەلگە ئاشۇردى. شۇنىڭ بىلەن شىنجاڭدا 1933، شۇ ۋاقتىدا شۇنىڭدا نەتىجىدە 1933-يىلدىن باشلاپ تاكى 43-يىلغىچە بولغان ئارىلىقتا شېڭ شىسەي باشلامچىلىقىدا شىنجاڭ ئۆلكىلىك ھۆكۈمەت قۇرۇلۇپ، شېڭ شىسەي بۇ جاينى ئىدارە قىلدى. خوجانىياز باشلامچىلىقىدىكى بۇ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ بىر قىسىم رەھبەرلىرى، بىر قىسىم خادىملىرى سوۋېت ئىتتىپاقىنىڭ ۋاسىتىچىلىقى بىلەن شېڭ شىسەي بىلەن ئىتتىپاق تۈزۈپ، كېلىشىم تۈزۈپ، ئۇلار ئۆلكىگە كېلىپ، ئۆلكىدىكى ھەر قايسى نازارەت، ئىدارە ئورگانلارغا باشلىق بولدى. خوجانىياز ھاجىم ئۆلكىگە مۇئاۋىن رەئىس بولدى. ئەمما 1937-يىلغا كەلگەن چاغدا قەشقەردە يەنە قايتىدىن قوزغىلاڭ كۆتۈرۈلدى. نەتىجىدە، شېڭ شىسەي ئۆزىنىڭ ئەپتى بەشىرىسىنى ئاشكارىلاپ، ستالىننىڭ كۆرسەتمىسى بويىچە بۇ خوجانىياز ھاجىم قاتارلىق ئۇيغۇر رەھبەرلىرىنى بىر-بىرلەپ يوق قىلدى. ئەلۋەتتە، شېڭ شىسەينىڭ بۇ چاغدا ئېلىپ بارغان بۇ تازىلاش ھەرىكەتلىرى ستالىننىڭ 37، 38-يىللاردا سوۋېت ئىتتىپاقىدا ئېلىپ بارغان كەڭ كۆلەملىك تازىلاش ھەرىكىتى بىلەن چەمبەرچاس باغلانغان بولۇپ، نەتىجىدە، تروتسكىيچى، پانتۈركىست، پانئىسلامىست، مۇستەقىلچى، بۆلگۈنچى دېگەندەك تۈرلۈك جىنايەتلەر ئارتىلىپ، نۇرغۇنلىغان ئۇيغۇر زىيالىيلىرى، بىلىم ئادەملىرى، ئاڭلىق ئادەملەر، سابىق شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىگە قاتناشقان ئادەملەر تۇتقۇن قىلىندى، ئۆلتۈرۈلدى. ئەلۋەتتە، شۇنىڭ قاتارىدا يەنە نۇرغۇنلىغان شېڭ شىسەيگە قارشى پىكىردىكى بىر قىسىم خەنزۇ زىيالىيلىرى، موڭغۇل، قازاق ۋە باشقا مىللەتلەرنىڭمۇ ئىلغار پىكىرلىك ئادەملىرى ئۆلتۈرۈلدى، تۇتقۇن قىلىندى. مەلۇماتلارغا قارىغاندا، شېڭ شىسەينىڭ تاكى 37-يىلدىن 43-يىلغىچە بولغان ئارىلىقتا 100 مىڭدىن ئارتۇق ئادەمنى قولغا ئالغانلىقى، سان-ساناقسىز ئادەملەرنىڭ ئۆلتۈرۈلگەنلىكى ئېيتىلىدۇ. مانا مۇشۇنداق جەريانلار داۋامىدا ئاخىرىدا 1943-، 42-، 43-يىللىرىغا كەلگەن چاغدا ئومۇميۈزلۈك ھالدا ئۇيغۇر، قازاق، قىرغىز، موڭغۇل، تۇڭگان، ھەتتا رۇس ۋە باشقا ئۇيغۇر ئېلىدىكى مىللەتلەرنىڭ شېڭ شىسەي ھۆكۈمىتىگە بولغان، شېڭ شىسەيگە بولغان نارازىلىقلىرى، قارشىلىقلىرى تېخىمۇ ئەۋجىگە يەتتى. ھەم 1941-يىل ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ ئاخىرلىشىشى نەتىجىسىدە، نېمە، 1941-يىل ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ باشلىنىشى نەتىجىسىدە، سوۋېت ئىتتىپاقىنىڭ گېرمانىيە ئارمىيەسى تەرىپىدىن مەغلۇپ بولۇشى نەتىجىسىدە شېڭ شىسەي سوۋېت ئىتتىپاقىنىڭ تۈگەيدىغانلىقىدىن، سوۋېت ئىتتىپاقىنىڭ پۈتۈنلەي ۋەيران بولىدىغانلىقىدىن گۇمان قىلىپ، ئۆزىنىڭ سوۋېت ئىتتىپاقى بىلەن بولغان مۇناسىۋەتلىرىنى بۇزۇشقا باشلىدى. يەنى سوۋېت ئىتتىپاقىدىن يۈز ئۆرۈپ، ئەڭ ياخشىسى، نەنجىڭ، چۇڭچىڭغا مەركەزلەشكەن گومىنداڭ، يەنى جۇڭخۇا مىنگو ھۆكۈمىتى بىلەن ھەمكارلىشىپ، جاڭ كەيشى بىلەن ھەمكارلىشىپ، بۇ جايغا گومىنداڭ مەركىزىي ھۆكۈمىتىنىڭ قوشۇنلىرىنى ئەپ كىرىش ئارقىلىق ئۆزىنى سوۋېت ئىتتىپاقىنىڭ كونتروللۇقىدىن قۇتۇلۇش پائالىيەتلىرىنى ئېلىپ باردى. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ تەرەققىي قىلىشى، كۈچىيىشىگە ئەگىشىپ، شېڭ شىسەي 43-يىلغا كەلگەن چاغدا پۈتۈنلەي سوۋېت ئىتتىپاقىدىن يۈز ئۆرۈدى. سوۋېت ئىتتىپاقى بىلەن تۈزگەن ئىقتىسادىي كېلىشىملەرنى، قەلەي كانلىرىنى ئېچىش كېلىشىملىرىنى ھەممىسىنى بىكار قىلدى. سوۋېت مۇتەخەسسىسلىرىنى، سوۋېت خادىملىرىنى چېگرىدىن قوغلاپ چىقاردى. سوۋېت ئىتتىپاقىنىڭ قۇمۇلدا تۇرغۇزۇلغان 8-پولكىنىمۇ قوغلاپ چىقاردى. مانا بۇنداق شارائىتتا سوۋېت ئىتتىپاقىمۇ شېڭ شىسەيدىن ئۆچ ئېلىش، شېڭ شىسەيگە زەربە بېرىشتىن ئىبارەت بىر ئىرادىگە كەلدى. مانا مۇشۇنداق شارائىتتا 42-، 43-يىللاردا ئۇيغۇر ئېلىنىڭ ھەممە جايلىرىدا دېگۈدەك شېڭ شىسەي ھۆكۈمىتىگە قارشى يەر ئاستى ئۇيغۇرلارنىڭ تەشكىلاتلىرى شەكىللىنىشكە باشلىدى. دېمەك، ئۇيغۇر ئېلى ئومۇميۈزلۈك ھالدا بىر قوراللىق قوزغىلاڭ، شېڭ شىسەيگە قارشى، گومىنداڭغا قارشى بىر كەيپىيات ئىچىگە چۆمدى. ئالتايدا ئوسماننىڭ باشلامچىلىقىدا قوراللىق قوزغىلاڭلار كۆتۈرۈلۈپ، گومىنداڭ قوشۇنلىرى بىلەن ئۇرۇش ئېلىپ باردى. مانا مۇشۇنداق شارائىتتا 1944-يىلى غۇلجىدا ئازادلىق تەشكىلاتى قۇرۇلۇپ، يەر ئاستى قوراللىق ھەرىكەتكە تەييارلىق قىلدى. 44-يىلى 8-ئايدا غېنى باتۇر، بۇ فاتىھ باتۇرلار باشلامچىلىقىدا نىلقىنىڭ ئۇلاستاي تاغلىرىدا ئۇرۇش پارتلاپ، گومىنداڭغا قارشى قوزغىلاڭ رەسمىي باشلاندى. قوزغىلاڭچىلار تېز ئۇرۇش قىلىش نەتىجىسىدە 1944-يىلى 7-نويابىردا غۇلجىدا قوزغىلاڭ كۆتۈرۈپ، ئازادلىق تەشكىلاتىنىڭ رەھبەرلىكىدە غۇلجا شەھىرىنى 5 كۈندىن كېيىن ئاساسىي جەھەتتىن ئازاد قىلىپ، 1944-يىلى 12-نويابىر كۈنى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى ئېلان قىلدى. جۇمھۇرىيەتنىڭ ھۆكۈمەت ئاپپاراتىنى قۇردى. ئېلىخان تۆرە جۇمھۇرىيەتكە رەئىس، ھاكىم بەگ غوجا مۇئاۋىن رەئىس بولدى. جۇمھۇرىيەتنىڭ ھۆكۈمىتىنىڭ ئەزالىق تەركىبىگە ئۇيغۇر، ئۆزبەك، قازاق، قىرغىز، موڭغۇل، تۇڭگان، يەنى خۇيزۇ، شىۋە، رۇس قاتارلىق خەنزۇلاردىن باشقا 13 مىللەتنىڭ ۋەكىللىرى ئاساسىي جەھەتتىن كىرگۈزۈلدى. بۇ ئىنقىلاب ناھايىتى تېز سۈرئەتتە كېڭىيىپ، ئاخىرىدا 1945-يىلنىڭ ئىككىنچى ئېيىغا كەلگەن چاغدا پۈتۈن ئىلى ۋىلايىتى ئازاد بولدى. تولۇق ئازاد بولدى. شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى يەنە توققۇز ماددىلىق ئۆزىنىڭ خىتابنامىسىنى ئېلان قىلدى. بۇ خىتابنامىدا بۇ جايدا مەڭگۈ بىر مۇستەقىل دېموكراتىك جۇمھۇرىيەت قۇرۇش، ھەممە دىنلارغا ئەركىنلىك بېرىش، ھەممە مىللەتلەرنىڭ ئۆز دىنىي ئېتىقادى، ئۆز مىللىي ئۆرپ-ئادىتىنى قەدىرلەش ھوقۇقىنىڭ بارلىقى، ئىقتىسادىي، سودا، سانائەت ۋە باشقىلارنى تەرەققىي قىلىشنى ئىلگىرى سۈرۈش قاتارلىق مەزمۇنلارنى ئۆز ئىچىگە ئالغان بۇ توققۇز ماددىلىق خىتابنامە ئېلان قىلىندى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، شۇ ۋاقىتتا ئۇيغۇر ئېلىدە ياشاۋاتقان ھەممە مىللەتلەرنى ئىتتىپاقلىققا چاقىردى. ھەممە مىللەتلەرنىڭ ئىتتىپاقلىشىشى، بىرلىشىپ كۈرەش قىلىشى نەتىجىسىدە، 1945-يىل 4-ئاينىڭ 8-كۈنىدە رەسمىي مۇنتىزىم مىللىي ئارمىيە قۇرۇلدى. بۇ مىللىي ئارمىيەمۇ ئەينى ۋاقىتتىكى ئۇيغۇر، قازاق، قىرغىز، رۇس، ئۆزبەك، تاتار، تۇڭگان، شىۋە، موڭغۇل، مانجۇ، داغۇر قاتارلىق ئىلى تارباغاتاي ئالتايدا مەۋجۇت بولغان، ياشىغان مىللەتلەرنىڭ ھەممىسى، شۇ مىللەتلەرنىڭ پەرزەنتلىرى بۇ مىللىي ئارمىيەگە ئەسكەر بولۇپ كىردى. ئۇلار شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ئالغا دېگەن بايراقنى كۆتۈرۈپ، ئۈچ فرونت بويىچە جەڭ قىلىپ، 1945-يىلى 10-ئايغا كەلگەندە، ماناس دەرياسى بويىغا كەلگەندە، ئىلى، ئالتاي، تارباغاتايدىن ئىبارەت ئۈچ ۋىلايەت تولۇق ئازاد قىلىندى. جەنۇبقا ئەۋەتىلگەن قوشۇنلار جەنۇبتا ئاقسۇ ۋىلايىتىنىڭ ئىككى ناھىيەسىنى ئازاد قىلدى. تاشقورغاندا پارتلىغان قوزغىلاڭمۇ بۇلار كېڭىيىپ، قەشقەرنىڭ ئەتراپلىرىغىچە يېتىپ كەلدى. ئەمما مانا مۇشۇنداق شارائىتتا بۇ سوۋېت ئىتتىپاقىنىڭ ياردىمىگە ئېرىشكەن بۇ شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى يەنە ئوخشاشلا سوۋېت ئىتتىپاقىنىڭ ستالىن ھۆكۈمىتىنىڭ 1945-يىل 9-ئايدا ئۇلارغا بۇيرۇق بېرىپ، داۋاملىق ئۇرۇش قىلماسلىق، ماناس دەرياسى بويىنى چېگرا قىلىپ شۇ يەردە توختاشتىن ئىبارەت بۇيرۇقنى تاپشۇرۇۋالدى. چۈنكى شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ئارمىيىسى ئەينى ۋاقىتتا سوۋېت ئىتتىپاقىنىڭ ھەربىي، ئىقتىسادىي ۋە ھەربىي خام ئەشيا قاتارلىق كۆپ جەھەتلەردىن ياردەملىرىگە ئېرىشكەن ئىدى. شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى، ئېلىخان تۆرە باشلىق بۇ ئەربابلار سوۋېت ئىتتىپاقىدىن زور ئۈمىدلەرنى كۈتكەن ئىدى. لېكىن ستالىن ھۆكۈمىتى 1945-يىل 2-ئايدىكى يالتا كېلىشىمىدىكى ئېرىشكەن مەنپەئەتلىرىنى كاپالەتكە ئىگە قىلىش ئۈچۈن 1945-يىل 8-ئايدا جۇڭگو بىلەن جۇڭگو سوۋېت دوستلۇق شەرتنامىسىنى ئىمزالاپ، ئەنە شۇ يالتا كېلىشىمىنىڭ روھى ۋە شۇنداقلا جۇڭگو سوۋېت دوستلۇق شەرتنامىسىنىڭ روھى بويىچە جۇڭگونىڭ ئىچكى ئىشىغا ئارىلاشماسلىق دېگەن شۇ ۋەدىسىگە ئەمەل قىلىپ، مىللىي ئارمىيەنى بۇ ياققا توختىتىپ قويدى. شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىنى ئۇنىڭ ئەكسىنچە گومىنداڭ مەركىزىي ھۆكۈمىتى بىلەن سۆھبەت ئۆتكۈزۈشكە قىستىدى. سوۋېت ھۆكۈمىتىنىڭ يەنە ۋاسىتىچىلىق قىلىشى، ئارىغا چۈشۈشى ھەم ھەر جەھەتتىن بېسىشى ۋە بارلىق ھەربىي ياردەملىرىنى كېسىشى، توختىتىش نەتىجىسىدە شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى ئۈرۈمچىگە ئادەم ئەۋەتىپ، جاڭ كەيشىنىڭ ۋەكىلى جاڭ جىجۇڭ بىلەن 8 ئايدىن ئارتۇق ۋاقىت سۆھبەت قىلىش ئارقىلىق ئاخىر 1946-يىل 7-ئايدا تىنچلىق بىتىمى ئىمزالىنىپ، 11 ماددىلىق تىنچلىق بىتىمى ئىمزالىنىپ، ئىككى تەرەپ ۋەكىللىرىنىڭ قاتنىشىشى بىلەن بىرلەشمە ھۆكۈمەت قۇرۇلدى. بۇ بىرلەشمە ھۆكۈمەتكە غۇلجا تەرەپتىن ئەخمەتجان قاسىمى، ئابدۇكېرىم ئابباسوف قاتارلىق كىشىلەر قاتناشتى. لېكىن ئۇزۇن ئۆتمەي ئوخشاشلا بۇ ھۆكۈمەت يەنە قايتىدىن پارچىلاندى. بۇ ھۆكۈمەت يەنە قايتىدىن بۇزۇلۇپ، ئەخمەتجان قاسىمى، ئابباسوف قاتارلىقلار غۇلجىغا قايتىپ، قايتىدىن بۇ ماناس دەرياسىنى چېگرا قىلغان يەتتە ۋىلايەت بىلەن، يەنى گومىنداڭ ھۆكۈمىتى بىلەن ئۈچ ۋىلايەت، يەنى شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى ئوتتۇرىسىدىكى قوراللىق قارشىلىق، قوراللىق چېگرا، بىر-بىرى بىلەن دۈشمەنلىشىش تاكى 49-يىلغىچە داۋاملاشتى. 48، 49-يىل جۇڭگونىڭ ئىچكى ئىشىنىڭ، ئازادلىق ھەرىكىتىنىڭ كېڭىيىشى، جۇڭگونىڭ ئىچكى ۋەزىيىتىنىڭ ئۆزگىرىشى، كوممۇنىستلار بىلەن بۇ گومىنداڭ ئوتتۇرىسىدىكى ئۇرۇشتا كوممۇنىستلارنىڭ غەلىبە قىلىشى نەتىجىسىدە سوۋېت ئىتتىپاقى بۇ ئۈچ ۋىلايەتنى تولۇق ھالدا ماۋزېدۇڭ رەھبەرلىكىدىكى بۇ جۇڭگو كوممۇنىستلىرىغا ئۆتكۈزۈپ بېرىش قارارىغا كەلدى. شۇنداقلا شىنجاڭدىكى گومىنداڭ ھۆكۈمىتىنىمۇ تىنچلىق يول بىلەن ماۋزېدۇڭ رەھبەرلىكىدىكى كوممۇنىستلارنىڭ قولىغا بېرىشكە قارار قىلدى. ئەنە شۇ ستالىننىڭ قارارى بويىچە، يەنى 1949-يىل 6-ئايدا، ماۋزېدۇڭنىڭ ۋەكىلى ليۇ شياۋچىنىڭ موسكۋاغا مەخپىي بېرىپ، ستالىن بىلەن مەخپىي كۆرۈشۈش نەتىجىسىدە بۇلارنىڭ ئارىسىدىكى پۈتۈشۈم بويىچە، ماۋزېدۇڭ جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنى مۇددەتتىن بۇرۇن، يەنى 1949-يىل 10-ئاينىڭ 1-كۈنى جاكارلاشقا ستالىننىڭ تەكلىپى بىلەن رازى بولدى. شۇ ۋاقتىدىكى كېلىشىم بويىچە، ستالىنمۇ بۇ ئۈچ ۋىلايەتتىكى مىللىي ئارمىيەنىڭ ئۆلكىدىكى گومىنداڭ ھۆكۈمىتىنىڭ تىنچلىق بىلەن، كوممۇنىستلارغا تەسلىم بولۇشى، گومىنداڭ ئارمىيەسىنىڭ تىنچلىق بىلەن قورال تاپشۇرۇشىغا ماسلىشىدىغان، مىللىي ئارمىيەنىڭ قارشىلىق كۆرسەتمەيدىغان، سوۋېت ھۆكۈمىتىنىڭ ھەرقانداق قارشىلىقلارغا يول قويمايدىغانلىقى قارار قىلىندى. ھەتتا ستالىننىڭ ۋەدىسى بويىچە ئازادلىق ئارمىيەنى تېزراق، شۇ ۋاقىتتا شىنجاڭغا كىرىشكە يەنە ستالىن تەشەببۇس قىلدى. ستالىن ھەتتا ئايروپىلانلىرىنى چىقىرىپ، سوۋېت، يەنى ئازادلىق ئارمىيەنىڭ بىر قىسىم قوشۇنلىرىنى شىنجاڭغا ئەكەپ بەردى. قىسقىسى، ستالىننىڭ ھەر جەھەتتىكى ياردەملىرى، قوللىشى، ئەنە ئاشۇنداق ھەر جەھەتتىن تەشەببۇسلىرى بىلەن ئاخىرى بۇ ئۆلكىگە جۇڭگو كوممۇنىستلىرى كىردى. كىرىپ، ئۆلكىنىڭ سىياسىي ۋەزىيىتى پۈتۈنلەي ئۆزگەردى. ئۈچ ۋىلايەت ھۆكۈمىتىمۇ ئەمەلدىن قېلىپ، قايتىدىن يەنە شىنجاڭ ئۆلكىلىك ھۆكۈمەت تەسىس قىلىندى 49-يىلنىڭ ئاخىرسىدا. شۇ ۋاقتىدا يەنە ستالىن ھۆكۈمىتى ئوخشاشلا ئۈچ ۋىلايەتنىڭ رەھبەرلىرى ئەخمەتجان قاسىمى، ئابدۇكېرىم ئابباسوف، ئىسھاقبېك مونونوف، دەلىلخان سۇگۇربايېف قاتارلىق بىر ۋەكىللەر ئۆمىكىنى بېيجىڭدىكى يىغىنغا بېرىپ، بېيجىڭدىكى بۇ جۇڭگو كوممۇنىستلىرىنىڭ، يەنى دۆلەت قۇرۇش بۇ يىغىنىغا قاتنىشىپ، شۇ جايدا، ئورتاق ھالدا جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭكى قۇرۇلۇشىنى قوللاشقا دەۋەت قىلدى. بۇ ھەقتە يەنە تۈرلۈك مەلۇماتلار بار. ئۇيغۇرلارنىڭ، يەنى قازاقىستانغا كۆچۈپ چىققان ئۇيغۇرلارنىڭ، ئەينى ۋاقىتتا ئىنقىلاب شاھىتلىرىنىڭ قارىشىچە، بۇ ئەخمەتجان قاسىمى باشچىلىقىدىكى ۋەكىللەر ئۆمىكى 1949-يىل 22-ئاۋغۇستتا ئالمۇتىغا بارغاندىن كېيىن، ئالدى بىلەن ئالمۇتىدا سوۋېت ئىتتىپاقىنىڭ، يەنى ستالىننىڭ ۋەكىللىرى بىلەن سۆھبەتلەشكەن. ئۇلار سوۋېت ھۆكۈمىتىنىڭكى تەكلىپلىرى، يەنى شەرتسىز ھالدا، ھېچقانداق شەرت تەلەپ قويماي، ئىختىيارىي يوسۇندا بۇ جۇڭگونىڭ تەركىبىگە كىرىش مەسىلىسىدە ئەخمەتجان قاسىمىلار قارشىلىق كۆرسەتكەن. يەنى ستالىننىڭ تەكلىپىگە قوشۇلمىغانلىقى ئۈچۈن ئاخىرى، ستالىن ھۆكۈمىتى، يەنى NKVD، يەنى ئىچكى ئىشلار ئورگىنى تەرىپىدىن قەست قىلىنغان دەيدۇ. لېكىن ئەينى ۋاقتىدا، جۇڭگو ۋە سوۋېت ھۆكۈمىتى ئوخشاشلا ئەخمەتجان قاسىم باشچىلىقىدىكى بۇ ۋەكىللەر ئۆمىكىنىڭ 1949-يىلى 8-ئاينىڭ 27-كۈنى، يەنى بېيجىڭغا مېڭىش سەپىرىدە، بۇ سوۋېت ئىتتىپاقى تېررىتورىيىسىدە ئايروپىلان ھادىسىسىگە ئۇچراپ، ھەممىسى شۇ يەردە قازا قىلغان دېگەن بۇ رەسمىي بىر بىلدۈرۈش مۇقىملاشتۇرۇلغان. لېكىن ھازىرغىچە بۇ ئىنقىلابقا قاتناشقان كۆپلىگەن شاھىتلار يۇقىرىدا مەن دەپ ئۆتكەن ۋە ھەر تۈرلۈك قىياسلارنى ئوتتۇرىغا قويۇپ كەلمەكتە. ئومۇمەن، ئەمدى مانا بۇ يەنى ئۆتكەن ئەسىرنىڭ بىرىنچى يېرىمىدىكى، يەنى 30- ۋە 40-يىللاردىكى ئىككى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭكى ئەھۋالى، تەقدىرى ھەققىدىكى قىسقىچە ئومۇملاشتۇرۇپ ئېيتىلغان بىر مەلۇمات. ئومۇمەن، ئۇيغۇرلارنىڭ 20-ئەسىرنىڭ بىرىنچى يېرىمىدىكى بۇ سىياسىي ھاياتىدا، سىياسىي پائالىيەتلىرىدە، چوڭ دۆلەتلەر، يەنى مۇھىم رول ئوينىغان. بولۇپمۇ سوۋېت ئىتتىپاقى مۇھىم رول ئوينىغان. يەنى بۇ جاينىڭ، جۇڭگونىڭ بىر تەۋەسىگە قېتىلىپ قېلىشىدا، جۇڭگونىڭ تەۋەسىدە قېلىشىدا سوۋېت ئىتتىپاقى ناھايىتى مۇھىم بىر رول ئوينىدى. ئەينى ۋاقىتتا يەنە ئۆلكىنىڭ 20-ئەسىرنىڭ ئالدىنقى يېرىمىدا ئۈرۈمچىدە ئامېرىكا كونسۇلخانىسى، سوۋېت كونسۇلخانىسى، ھەتتا ئەنگلىيە كونسۇلخانىسى بار ئىدى. بۇ جايدا، ئوخشاشلا سوۋېت، ئەنگلىيە، ئامېرىكىدىن ئىبارەت، بۇ دۆلەتلەرنىڭ دىپلوماتلىرى ئوتتۇرىسىدىمۇ ھەر خىل پائالىيەتلەر، كۈرەشلەر بولغان ئىدى. ئومۇمەن، بۇ ئۆلكىنىڭ تارىخى، 20-ئەسىرنىڭ دەسلەپكى يېرىمىدىكى تارىخى، ئەينى ۋاقىتتىكى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى، دۇنيانىڭ ئىككىنچى جاھان ئۇرۇشى، جۇڭگونىڭ ئەينى ۋاقىتتىكى كوممۇنىستلار بىلەن بۇ گومىنداڭ ئوتتۇرىسىدىكى ئۇرۇشلار، مىلىتارىستلارنىڭ ئۆزئارا ئۇرۇشلىرى، ئۆلكىنىڭ جەنۇبىدىكى بۇ بىرىتانىيە ئىمپېرىيىسى بىلەن سوۋېت ئىتتىپاقىنىڭ ئوتتۇرىسىدىكى زىددىيەتلەر، شۇنداقلا مۇسۇلمان دۇنياسىدىكى بۇ ئۆزگىرىشلەر، ھىندىستاننى ئۆز ئىچىگە ئالغان بۇ جايدىكى، ھەر تۈرلۈك مۇستەقىللىق ۋە ئويغىنىش ھەرىكەتلىرى قاتارلىق تۈرلۈك تەسىرلەرگە ئۇچرىغان. شۇنىڭ ئۈچۈن بۇ رايوننىڭ، يەنى ئۇيغۇر ئېلىنىڭ 20-ئەسىرنىڭ ئالدىنقى يېرىمىدىكى بۇ سىياسىي تارىخى ناھايىتى مۇرەككەپ، ناھايىتى قىزىقارلىق ۋە ناھايىتى كۆپ تەرەپلىمىلىك مەلۇماتلارغا، كۆپ مەزمۇنلار بىلەن تولغان.